بسم اللہ، والصلاة والسلام علی رسول اللہ، نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین، اما بعد۔ ذگریانی ذگرخانہ ءَ نماز بابت حکم جستائیں۔ وقتی کہ ذگرخانہ ءِ دیم قبلہ بینت اور شما وقتی کہ محتاج نماز وانگ ءِ تہا، گڑا اے نماز بیت۔ بلے اے کہ دیم قبلہ نہ ایں یا کہ حاجت ضرورت نیست ایں، گڑا اودا بعد مردم نماز موانیت۔ صحابہ کرام ثابت ایں کہ آہاں کنیسہ توکا، چرچان توکا نماز ونتا، ضرورت، وقت ضرورت و حاجت۔ اے نہ کہ آن پشت نماز بوانی، اے نہ کہ دائما آن گوما جماعت بکنگو یا بروتیں، دائما جماعت آنی ہمودا بی مسلمانانی نہ، بلکہ اگر سر ہنچو کپت علاقہ یا تو مثلاً ڈن گرم ءَ یا ڈن ءَ ہور ءَ یا گوات ءَ، ہنچیں ضرورتے بی تو اود نماز وانئے، گڑا پرواہ نیست، حرج نیست انشاءاللہ۔ بلے اگر دائمی اودا وانگ اور ہر وقت جماعت کنگ، اے صحیح نہ ایں، اے صحیح نہ ایں۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔